Isaa geeyse. ومن ثم إلى أمته. ومن ثم sahaabaan raayis ummata wal gahe. وأنذر به الأمم. Ummata guutuuni sodaachisee diinineeniifi. أنزله الحكيم الخبير. Rabbii keeysa beeku ka ogeeysaatiif buuse. بلسان عربي مبين. Lugaa takkaa loqoda arabaa ka zaahiraatiini buuse. ونقل إلينا بالتواتر. Tawaaturaani nama hodduudhaani nu gahe. Nama hoddumminni isaa kurnarra hin xiqqaanne jechuudha. Nama hoddumminni isaa kurnarra hin xiqqaanneeni nu gahe. الذي لا يرقى إليه شك. Ka shakkiin gama isaan dhayneen dhaqqabneen korre. ولا ريب. ولا ريب tokkuma shakkiin قال الله. قال الله تبارك وتعالى. Akka jiru Rabbiin. وإنه لتنزيل رب العالمين. Quraanni kuni ammoo buufamaa mootii addunyaa aakhiraarraa buufame. نزل به الروح الأمين. Jibriilii amanamaa tahee quraana kanaan bu'e. على قلبك لتكون من المنذرين. منذرين. منذرين. Qalbii kee irratti buuse akka taatuuf. لتكون yaa Muhammadoo warra diinni nurraa akka taatuuf. بلسان عربي مبين. Lugaa takkaa loqoda arabaa kan zaahir taheen jechuudha. Afaan arabaatii fi ajamni tokkoomi. Afaan arabaa kalaama bayaana, dubbii bayaana, akka kalaama ajamaatiimi. Tanaafuu rabbal aalamiinaan waan diin ta'e afaanuma arabaa irra raase jechuudha. Shahaadaan afaan arabaati. Qur'aanni afaan arabaati. Amantiin guutuun afaan arabaati jechuudha. والقرآن الكريم. والقرآن الكريم قرآن قدام كني. لم ينزل مكتوبا، لم ينزل مكتوبا. كتب مي أكا توراة إنجيل كتب مي بوفمني. ولم ينزل جملة واحدة. بكتكتي سنبوني أمد دمي صديق قدومي. على رسول الله صلى الله عليه وسلم. رسول الرتي كتب مي تيمي بكتكتي سيمي أمت دي دمي في صديقتي adda addaan bihasabil waqaa'i ija'anii bakka namni ulamaa ogguu ilmiin isa dhibde kitaaba deebi'ee laallatu wahayiin nabi Muhammad bakka sun jirtiifi waa takka yoo gaafatame Jibriilumaaf fite waa takka yoo shakkee nabiin shakke kitaaba Jibriilumaaf dhufaan jechuudha. Bakka namni kitaaba laallatuhi ammoo malaku Jibriiliin Muhammad itti fide. Mee muka sun nama akkasi lolu laala namni tokko kaa. Haaya. بل نزل منجما. بل نزل ni buufame munajjamaa jechuun gize gize buufame. ليحفظ. ليحفظ akka hifzii godhamuufi تأكيد المعقول في العقل واستحكامه jaanii akka hifzii godhamuufi suuta suutaan amad 23 keessa gadhume. أي مفرقا. أي مفرقا jiga. أي مفرقا. Addaa babaafamee jechu. حسب الوقائع. Likkuma waan lafarraa dhufe likkuma waan itti haajameetiin jechu. أو جوابا عن أسئلة. Takkaahuu deebisaafi dhufa gaafii nabi Muhammad gaafatan deebisuufi dhufa. أو حسب مقتضيات الأحوال. Takkaahuu likkii haalli barbaaduuni dhufa akka gizeen keessa jiran itti barbaadu. وفي 23 سنة. Amad 23 keessa gadhume. مرحبا. والقرآن الكريم. قرآن قدام كني. مكتوب في اللوح المحفوظ. اللوح المحفوظ التي سا كتب معه. وتحفظ الصدور. قمت إيران الآتي القرآن حفظي قوتي جرتي. وتتلوه الألسن. الرمن كل الرمن مخلوقا ما جني تذكر أجرا. ومكتوب في الصحف. ورقا خيست كتب ميجرا. وهو سور محكمات. أمو إسان بوق النوتا بوق الناهد قب سورقا فردي قوتو تاتي. وآيات بينات. آيات ومعنى ظاهرات. وحروف وكلمات. حرف وكلمة هدودا. فيه محكم ومتشابه. محكم أبا فردي تجرا هذا قرآن خجان. متشابه الكيفية. Ka kayfiyyaan isaa wal fakkaattuu taatee jira. وناسخ ومنسوخ. Shaaraa fi shaaramaadhaa jira qur'aana keeysa. وخاص وعام. وخاص ka hukmiin isaa gaatole immoo waa takka irra cittu, وعام ka hukmiin isaa guddaatii jira. وأمر ونهي. Ajajaa dhoorkaadhaa jira. قال الله تبارك وتعالى. رب العالمين kunoo ni ja'a. إنه لقرآن كريم. إنه qur'aanni kun لقرآن qur'aana coolle. في كتاب مكنون. اللوح المحفوظ keeysa katabamaadha. لا يمسه إلا المطهرون. Namnummaan dhaqqabee qabatuuhu hin jiruu maleekaa xaaharaa malee ni jenna. لا يمسه kitaaba buufamaa teessan warra xaaharaa qabu malee hin tuqu, khabara ma'anaa nahayiiti. Nama xaaharaa qabu malee akkan tuyne. Ulamaan sadeen Maalikiin faan, Abii Haniifaan faan, Ahmadiin faan akkan jedhan nama janaabtarraa qulqullii, kayaydiirraa qulqullii jedhan. Shaafi'iin ammoo ka ji'u kana sadeenirraa qulqullii taheetuma wudu'aanis yoo xaharaa qabaate malee hin tuqu jedha. Mazhabni Shaafi'ii mazhaba jabaa. تنزيل من رب العالمين. Qur'aanni kun buufamaadha mootii addunyaa aakhiraarraahi buufamaa. وقال تعالى. Ammas Rabbi ka ji'u. بل هو آيات بينات. Qur'aanni kun aayaatowwan hedduudha ka ma'anaan isaa zaahirii, ka ma'anaan isaa naman dhibne. في صدور الذين أوتوا العلم. Qoma warra ilmii beekomsa kannamee keeysa jira, sahaabaa faa, ulamaa hifzii goote faa. وأهل السنة والجماعة. Warri qur'aanaa hadiisa ji'uu qabate kuni. متفقون على عد سور القرآن. Lakkoofsa suuraa qur'aanaa irra walii galoodha, suuraa 114 jedhanii. وآياته وكلماته. Aayaatowwan isaa irrattis, kalimoowwan isaa irrattis, harfoowwan isaa irrattis walii galo. ويكفرون من أنكر سورة. ويكفرون warri qur'aanaa hadiisaa ni kafarsiisan, kaafiratti beekan. Namammoo suuraa takka ka qur'aanaa didu. أو آية أو كلمة. Takkaahuu aayaanni tokko qur'aanaa mi kajuu, takkaahuu kalimaan takkaahuu qur'aanaa mi kajuu. أو حرفا منه. Harfii takka qur'aana irraa nama dide kaafiratti beekan jechuu walii galo. أو زاد أو نقص. Qur'aana akka ide'ees karraa irrisees kaafiraa jedhan jechuu. فيؤمنون إيمانا جازما. Ahlu sunna wal jam'aan kun iimaana murtiidhaati amanan. بأن كل آية من آيات القرآن. بأن كل آية كل آياتات آياتوان قرآن راهنته. منزلة من عند الله تعالى. رب ما برابو فميه طريق وحي جبريل جتشو. وقد نقلت إلينا. كما خين رفت مو أضيفمت. بطريق التواتر القطعي. طريق التواتر نمو هدودان القطعي نمو خمرتي قدمي خشكين قبني جتشو. متواتر جتشون هم جماعات لا يتواطؤون على الكذب من 10 إلى ما لا نهاية له، يعني من 3 إلى 10 ومن 10 إلى ما لا نهاية له. جمعك جبر ولين قل من نم سدير راهم خدانيت خداني راهم هم سين بين الجج. سني قرآن فيدي. والقرآن الكريم. قرآن قدام كني. يحتوي على سورة. سورة 114 ولك أبتا. منها نزلت في مكة. منها سورة 86 مو مكة بوئ. منها نزلت في المدينة. أما في سورة 28 قرآن را مدينة تبوئ. وتسمى السور. وتسمى سورة أمه قبل هجرات تبوتني آممت. بالسور المكية. سورة مكة غند مكة يعني نجت. والسور التي نزلت بعد الحجرة. سورة ون إيغا نبي محمد مكة خي مدينة قلبو فهمتمو. بالسور المدنية. سورة غند مدينة جانين. وفيه 29 سورة. أمو إذا خيس السورة دي دمي في سقلي تجرى. افتتحت بالحروف المقطعة. جملة قرآن خنا كيسة سورة 29 تجرى حروف مقطعة حروف هجائها ألف لام ميم فا صاد فا أنك إيقال مجيج. والقرآن الكريم. أما سي قرآن كريم قرآن قدام كني هو المعجزة الكبرى. قدر ربي النبي محمد يغنى ترى قدوتي. الخالدة للنبي الإسلام محمد بن عبد الله صلى الله عليه وسلم. الخالدة جتون تندائم جتون قدران نبيوتا نبيو جرمساني ردابت. قدران أمو نبي محمد إيجا إني دو إلى يوم القيامة نمديم تجيج. الخالدة ترتو خنتاتي لنبي الإسلام كنتاتي نبي الإسلام محمد بن عبد الله خنته وهو آخر الكتب. وهو آخر الكتب السماوية. قرآن محمد كوني آخر كتابو سمي أبو إيتي كتابو سمي بي توراة فا إنجيل زبور فا صحف موسى في إبراهيم فا. لا ينسخ ولا يبدل. لا ينسخ إن شارم الله ججيرم. وقد تكفل الله بحفظه. تخ قرآن خنا ربي في الرخاية. من أي تحريف. ججيرم فرراه ناتيسا ربي في الرخاية. كتابا دبرمو تخسا علماء ثاني الرخاية ججو. قرآن أمو هم يراتي سو ربي في الرخاية. أو تبديل. جيرم الرئيس. أو زيادة أو نقص. اتيده الرئيس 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 إلى يوم من يرفعه الله تعالى. أما يا ربي فرأته التلال. أما قرآن هني مني ننجر ننجر الدنيا را. ورا قرآن هنا جبا صاف. الدنيا تنا رجلات اللين فين من ساني تا. اتيده دندو الرئيس دندو. أكنما قلبي صار راقب ربين. أماس ربين علماء داني تيسا. أماس ربين مالين تيسا. إسلامين نمتناني تيفتا. هايا. وذلك قبل يوم القيامة. قرآن هنا أولغلفتشو ربي قيامان درتي أولغلفتشو جراتا قوم إيران رئيس. ورقان رئيس أكنما ورقان دينفتي. قال الله تبارك وتعالى. قلتهم ملجأ. إنا نحن نزلنا الذكر. قرآن هنا در نوتو بوسي. وإنا له لحافظون. نوتو إساتيس من التبديل الراهيس والتحريف الراهيس وعبث العابثين. تبا والرسل تتبتون دنو الراتيس. والقرآن الكريم. قرآن كريم كني. كتب في عهد النبي صلى الله عليه وسلم. قاب رسول جر رسول بنا. ونك سورة سدتمي فان كتبمي. مال وبمرء. وبمرء منه. مرين بمحمد الراتاتين بريفمي. حيث كان الوحي. حيث كان للوحي كتبة جيغ. حيث كان للوحي كتبة. جزيلا ورقا وان سميد آنوف بريسان جروها. جزيلا قرآن هاتاتو حديث هاتاتو بريسان جروساني خطبمي. من خيرة الصحابة. تعالى صحابة راهي بريسا قبا. لا يفارقون النبي صلى الله عليه وسلم. وروا بريسوسا النبي براغو تكما قننتان. ويكتبون كل ما نزل من القرآن. كل وان قرآن الرابو ايهو نبريسا ورق الرد خلو الرد لافي الرد وان اركن الرب الريسا لوها الرتيس. وكان النبي صلى الله عليه وسلم. نبي محمد نته. يدلهم على موضع. على موضع كل آية. على موضع كل آية. كل آية. كل آية. بك كل آيات إسحاق آيات أبرو أتشي برجيسا آيات أبرو سورة أبرو برجيسا جان. من سورتها. سورة ون سيرة. ثم جمع في عهد أبي بكر الصديق. قاف أبي بكر الصديق جروه. مري أبي بكر الصديق في عمر فادان ولك أبا مي بكتكت وقادرين خطب مي أدى فجأة. بين دفتي المصحف. يدو ظرفي لما مصحفا. ظرفي لما مصحفا خنا يدو كتب مي. وفي عهد عثمان. Ammas gaafa Usmaaniis ni hoddummeeyfame. ذي النورين. Zinnurayni abbaa dubra lamaan nabii fuudhe kan ta'e. على حرف واحد. Lugaa tokkorra katabame. Duraan lugaa hodduumi afaanuma arabaa ta'e lugaa tokkorra deeffame akka namni keessa wal hin dhabneef. رضي الله تعالى عنهم أجمعين. وأهل السنة والجماعة warri quraanaa hadiisa qabu. يهتمون بتعليم القرآن. Barmoota quraanaatitti ni jabaatan ni addaawan barmootuma quraanaa barbaadan. وتعلمه. Baratu. وحفظ بتعليم القرآن برسيسو وتعلمه برتو وحفظه. حفظه قدو. وتلاوته بحسن الصوت. أما قراتي ساتي جباتا سقلي بريدون. والإنصات إليه. قرأ قرآن رقيفة جباتا. إذا قرئ. وقنا من برار رقرو. وتفسيره على نهج سلف الأمة. وتفسيره كاسا أما معنا ساتي أداون. خران صحابة الرتلة. على سلف السلف الصالح. على نهج كرا صحابة دبرته علماء قرقدو دبرته. والعمل بأحكامه. أحكام ساد دلقود أجباتا. قال الله تعالى. قلتهم مالجا. كتاب أنزلناه إليك. قرآن هني كتاب كتابا. قام خيخبوفنا يا محمدو. مبارك. أبا بركان دنيا آخرة خنته. أبا بركا جرو خنته. أبا بركا قبينيا خنته. قرآن بركا قبجيش. بركان سا اتو أمنو خنا. اتو أمنتو سواب أركچو خنا. بركان سا اتو دلقو خنا. اتو دلقو سواب أركچو خنا. ليدبروا آياته. آيات سا أكا قلل لالني في ربين بوسي. وليتذكر أولو الألباب. ورّي أقلي قبو أما ساعات دلقني تغرف مني في بوسي. قرآن ربي نمجرو في بوسي. أقو أكا قلل لالني في جوها. نمجرو قلل لالا. خدو يقدل لالن رقبو. آية. ويتعبدون لله تعالى بقراءته. أما سني جبر ربي قد هذا جبرا قراتي ساتين قرؤون قرانهن حرف تكرر ثواب خدني لمر ديدمي سديه الرصدمي ألف لام ميم جنان ثواب صدم هل تيجو أركت تيجو. لأن في قراءة كل حرف منه. قرؤوا كل حرف قرآن قرؤوا في جتشو حسنة ثواب تقواركة. كما أخبر النبي صلى الله عليه وسلم بذلك. أكا رسول أديسي جرو. فقال. هنوني من قرأ حرفا من كتاب الله. نمني حرفي تكجي كتاب ربي راخجي. فله به حسنة. حسنة تكا كتب ما في. ولا سنة. ولا حسنة بعشر أمثالها. تلتون تكتين سنكرنان ديبتي يجلا. ولا أقول. ولا أقول جنب محمد أني وانجو. ألف لام ميم. ألف لام ميم حرفي تكنجو. ولكن ألف حرف. ألف حرفي خبا. ولام حرف. لام حرفي خبا. وميم حرف. ميم حرفي خبا. سنن الترمذي صححه الألباني سيئ قريج. وأهل السنة والجماعة. أهل السنة والجماعة. لا يجوزون تفسير القرآن. لا يجوزون. يجوزون جي. لا يجوزون هم بقاسسا. تفسير القرآن. هيك قرآن فسرون بقاسسا. بالرأي المجرد. بالرأي يا داملا المجرد يجون. نمر قرأوا راقل كلي. يا دما ملخي. ادو نمر أمبرتين أكنما فسرون الأركان. فإنه من القول على الله عز وجل. أكنما قرآن خنا يا داملا فسرون رب الرخايو وان بين رب الرخايو. ربما وان النجي انجي فاس دراتاتي. ربما وان النجي فاس جنة دراتاتي. ومن عمل الشيطان. أما زلقا شيطانات الراهي يا داملان قرآن دبتون. قال الله تبارك وتعالى. ربنا كجو. يا أيها الناس. يا أيها الناس يا أمتنا. كلوا مما في الأرض. واندتشي خيسة تهرى حلالا طيبا. حلال حالتين نياتا طيبا خلبون جالت طيبا جتون. قل لي حالتين نياتا. Khabiisaami waan fokkottuumi baktii faaqa. ولا تتبعوا خطوات الشيطان. إيه ولا تتبعوا هنديمنا خرا شيطانا هريقا جتون تراري خرا شيطاني سني ترى رجالا ديمنا بغتي فها للقرأتودان. إنه لكم عدو مبين. شيطان هني أبا خيسا قرقودا خرا شيطانا ديمنا إمامني شرموطة إمامني هنا إمامني ظلمي إمامني شركي شيطان يا شيطانا شيطانا جلن ديمنا. إنما يأمركم بالسوء. إنما يأمركم شيطان خني سنجا جوار قاهمتو وان ما براها معا وان رب براها معا وان شريعتها معا خنتنا ما أججا. والفحشاء. والفحشاء يجتون أما ليس قالوا ما فأنا ما أججا. وأن تقولوا على الله ما لا تعلمون. وان بين رب الرخاء ما أججا. وان بين أما ذات ربي نتخكنات بين ربي كان فكات جتون.